السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہاں تہاݙا اپݨا محمد عمران تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عمران آفیشل۔ دوستو، جیڑھا ویلا منڈیاں نے ڈی جی خان دے بارے ڳالھیں کیتیاں ہن، دوستو، او تاں ہݨ ݙو چار دفعہ معافیاں منگ ڳئے، لہذا ساکوں معاف کر ݙیوݨا چاہیدے۔ تے میں سݨدا پیاں کہ ساݙے بلوچ مارکا ڳالھیں مندے کڈھی پن، لیکن مندے نہیں کڈھݨے چاہیدے۔ دوستو، میں سارے بھراویں ڈی جی خان آلیں کوں گزارش کرینداں کہ غیرت ہیں چیز کوں نہیں آہدے، تساں ڳالھیں مندے شروع کر ݙیو۔ مہربانی کرو، ہوں کوں معاف کر ݙیو۔ اللہ سئیں آہدے، تساں میݙی مخلوق کوں معاف کرو، میں تہاکوں معاف کر ݙیساں۔ لہذا مہربانی کرو، ایں چیز کنوں گریز کیتا کرو۔ ہر کہیں دیاں دھیریں بھیݨیں سانجھیاں ہوندیاں۔ تے امید کرینداں تساں میݙی ہیں ڳالھ تے عمل کریسو۔ تاں انشاءاللہ نویں ویڈیو اچ ولا ملسوں۔ تاں او تاݨی اجازتاں گھنداں۔ اللہ حافظ۔